Subscribe to the Tajweed UL Quran worldwide to learn Quran with Tajweed and Islamic education and contact us to join online classes. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم برا ضم بر را كسراري زا فتح زا برز حصاد ضم حصاد كسراصي لام فتح لا تصيل صاد دال فتح صاد دال فتح د قاف فتح قا صدق عين دال فتح عد دال فتح د دال فتح د عدد قاف دال فتح قد دال فتح د را فتح را قدر كاف ذا الفتح كذ ذا الفتح ذا با فتح ب كذب نون عين فتح نع عين فتح ع ميم فتح م نعم يا فتح ي ظا نون ضم ظن نون ضم نو يظن يا فتح ي حا ضاد ضم حض ضاد ضم ض يحض جيم نون فتح جن نون فتح ن تا دبل كسرتين جنة فميم ضم ثم ميم فتح م ثم قاف واو ضم واو فتح و قوة تا دبل كسرتين قوة كاف را فتح كر را فتح را تا دبل ضمة كرة سين عين ضم سع عين كسرعي را تا فتح رت سعرت قاف دال فتح قد دال فتح د ميم تا فتح مت قدمت كاف ذا الفتح كذ ذا الفتح ذا با تا فتح بت كذبت زا واو ضم زو واو كسراوي جيم تا فتح جت زوجت سين جيم ضم سود جيم كسر جي را تا فتح رت سجرت فا جيم ضم فج جيم كسر جي را تا فتح رت فجرت سين يا ضم سوي يا كسر جي را تا فتح رت سويرت عين طا ضم عطا كسراتي لام تا فتح لت عطيلت كاف واو ضم كو واو كسراوي كوي را تا فتح رت كويرت همزة يا فتح أي دال كسر دي يا فتح يا ها نون ضم هن نون فتح ن أيديهن عين فتح ع لام يا فتح لاي ها نون كسر هن نون فتح ن عليهن نون ضم نو
ياسين فتحة يس سين كسرة سي را ضمة رو ها ميم ضمة هم نيسرهم. Learn Quran online with proper Tajweed, UK, USA, Canada and worldwide. Highly qualified, male and female Quran tutors. Class time of your choice. 3-day free trial class. The fee is very reasonable and affordable, 30% off. Female teachers for female students. So don't send your kids outside for Quran learning. Join online today and get 3-day free trial class.